السلام عليكم ورحمة الله وبركاته. شلونكم؟ شلون صحتكم؟ ان شاء الله زينين. هسه بلش بفيديو اللي هو العب وياكم ماينكرافت. فشايفين هاي البيت اللي انا رويتكم؟ شايفينه؟ راح العب بيها يعني فيلم ان شاء الله باكر اجزء او اليوم احسن. فيلا نبلش بالفيلم. انا فوق شنو اكو جوعانة. شنو اكو والله جوعانة يا ربي، ماكو شيء. نروح الكنتور بالله. شلبس يا دروع. يسألني ملابس كسرت هاي، نكسر هاي. بس ملابسي واروح لصديقي. هو مريض خطير. صديقي وين بيتي؟ ما عندي. هذا وحش، عنكبوت عنكبوت. انا قلت له يلا يلا تعال. صديقي مات. لا الله يرحمه، لا الله يرحمه. قلت له عبالي اسلم عليه بس ما لقيت بيتي. شلون مات بسرعة والله؟ والله اشتغلت له والله صديقي. والله الأخبار. ايه والله ليش متت هاي؟ ليش متت هاي؟ ليش متت؟ الله يشافي يا ربي. ايش كده؟ الله يرحمك ويجزيك الجنة يا ربي صديقي. فهسه أنا نسيت صديقي، بعد نسيته، هو عاش بس نسيته. فيلا نبدأ الفيلم. يلا خلينا نختار. يا ولد يا ولد يا ولد، بس تعرفنا عليه، تعرفنا هسه صديقة أصدقاء. يلا تعال تفضل بيتي، تفضل. والله اكو صديقي مايت الله يرحمه. بقدك وبشبهك، يعني نفسك نفسك فقط، بس نفسك، وجهك، خشمك، عيونك، كل شي كل شي. اي والله اخوي نفسك، يعني نفسك بالضبط، يعني ماكو اي شكل يعني منك. فالله يرحمه. والله اخوي اسمه علي، وانا اسمني محمد. اخوي راح من يومات، الله يرحمه. تعال تفضل تفضل، تنام وترتاح شي، تعال تعال. شباب بنات، ترى هذا الفيلم يعني كلش حلو راح اسوي، ويعني انا ما عندي ولد، بس هيك جاي عود متكذب هيك عود، هذا حياته وهذا صديقي. فيلا نبلش بالفيلم. تعال تعال تفضل، نام نام خويا، نام نام. شلون صحتك خويا؟ زين والله. جيت تروح بعد وقت اخوي، يلا الله وياك. وراك الباب اخوي. تعالي تعال تعال اخوي، تعال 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 اخوي. اجيت اخوي اجيت. والله بيتك كلش حلو، تعال شوف بيتي اخوي. اساعدك ببيتي، يعني انا اسوي لك اياه نفس بيتي اخوي. لا والله لا والله لا اخوي، خليني اسوي لي نفس بيت، اسوي لك نفس بيتي. أو لا والله لا والله. يلا مع السلامة. والله رجال طيب حلو، زين صديق. بس هو هذا الولد يشبه صديقي كلش المات. الله أكبر، يعني شلون بقى، شلون أتذكر، يعني نفسه كلش نفسه، حتى دشداشته وهدومه وبيته، يعني كلش نفسه. أخاف هو، والله ما أدري. لا لا مو هو، هذا غيره وذاك غيره، بس هو يشبه يا أخي، يشبه. أخوي أخوي أنت صدق أبو عليوي؟ أنا أبو حميد. أخوي أبو عليوي صديقي، رجعناك حبيبي صديقي، رجعنا لك. شلون عشت؟ تعال تفضل تفضل صديقي، تفضل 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 صديقي، تفضل تفضل. تريد تروح التواليت خويا؟ تفضل. يلا خويا ليش طاب وياي؟ لا لا خويا، يلا خويا تعال خلنا ننام، خلنا ننام، صار الليل. خويا بالشاباية ونسولف كل شي وكل شي، هسه مو وقت. اي خويا سولفني. لا والله خوي احنا من هناك كنا، والله كنا بالبصرة، بس رجعنا يعني جينا بالكربلي. والله صدق بعد شو نسوي اخوي. اخ اخوي طيب بعد راح اروح بيتنا بعد، هاي بعد ما اجي. ليش خوي؟ خوي موديل اسافر اني وراح اروح اترك القرية يعني. ليش خوي؟ لا لا خوي لا لا، ليش تروح ليش؟ فهاي نهاية الفيلم، ويلا bye. إذا عجبكم تسووا like واشتراك وعلقوا، وأهم شي التعليق، وتابعوا مصطفى Game Over، قناته حلوة يعني كلش حلوة. مصطفى Game Over الثاني هم قناته كلش حلو، زيافة هواي يعني. تابعوا ودوسوا like واشتراك إلي وعلقوا وخطية. فيلا bye.